સાચો સતરામ. પાઠ સાહેબ વિસ્પતવાર نام ڌيان جي پيار ڀري اوسر تي انهي سچي سائين جي رحمت پائڻ جي لاء سندن دعون ۾ آيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. نام ڌيان يعني انهي مالڪ جي رحمت کي پنهنجي جيون ۾ آڻڻ ۽ ان جي رحمت تڏهن ايندي آهي جڏهن اسان ان جي نقش قدم تي هلون ۽ ان تي هلي تڏهن سگهندا آهيون جڏهن اسان اهي گڻ، اهي رحمتون، اهي چڱايون پنهنجي جيون ۾ آڻيندا آهيون. عام طور اسان سڀ انسان چاهيندا تمام گهڻو ڪجهه آهيون. اسان جي چاهت ايتري ته اوچي، گهڻي ۽ لنبي هوندي آهي جو اسان هر چيز کي پائڻ جي ڪوشش ڪندا آهيون ۽ سڄي چاهت نه صرف سنسار سان هوندي آهي پر سنسار کان اڳتي انهي مالڪ جي رحمتون پائڻ سان به ڀريل هوندي آهي. اسان ڏسنداسين جي اسان سنسار ۾ چاهت رکندا آهيون تيئن ئي اسان پنهنجي اندر ۾ ان کان ڪئين گنا وڌيڪ چاهت رکندا آهيون. اسان سنسار ۾ چاهيندا آهيون ترقي ڪيون، اسان جو واڌارو ٿئي، اسان کي سڀ ڪجهه بهتر ملي، اسان جي پوسٽ وڌي، اسان جي انڪم وڌي، اسان جي ڪاروبار ٿئي، اسان جو شان مان ٿئي. هر طريقي سان ڏسنداسين اسان سنسار ۾ ڪيترو وڌڻ چاهيندا آهيون ۽ ان جي لاء اسان هر طرح جي ڪوشش به ڪندا آهيون، محنت به ڪندا آهيون، دماغ به لڳائيندا آهيون ۽ وڌڻ جي چاهت به رکندا آهيون ۽ جيتري چاهت اسان ٻاهر رکندا آهيون، اسان انسانن ۾ شامل آهي ته ان کان ڪئين گنا وڌيڪ اسان پنهنجي اندر جي به چاهت رکندا آهيون. اسان کي مالڪ جي رحمت ملي، اسان کي اها آشيرواد ملي، اها آسيس ملي ۽ مالڪ جو درشن ٿئي، اسان انهي کي پايون، انهي تائين پهچون. ان جي لاء اسان ڪيتريون پاٺ پوڄائون، ڪريائون ۽ جيڪو ڪجهه ڪوئي چوندو آهي اسان اهو سڀ ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون. پر اسان کي ياد رکڻ کپي ته اهو سڀ ٿيندو تڏهن آهي جڏهن اسان انهي چيزن کي پنهنجي جيون ۾ آڻينداسين. انهي چيزن کي اسان پنهنجي زندگي ۾ آڻينداسين. ۽ زندگي ۾ تڏهن ايندو جڏهن اسان ان تي عمل ڪنداسين. ان جي شڪتي، ان جي رحمت، ان جي آسيس کي ڏسي ڪري ان کي پنهنجي جيون ۾ آڻينداسين. جيئن هو هڪڙو آيو، چي سائين هو ڀڳت ڪنور رام صاحب جيئن هيو سو مان به تهڙو ٿيان جيئن اهو نماڻو هٿ جوڙي کڙو تيئن مان به ٿيان. جيئن ان جو ناماچار هو، منهنجو به ٿئي. مان چيو پاڻ کي بدلائي. چيس ته مان کي سنسار ۾ هلڻو آهي. پوء مان ڪڏهن ٿيندم؟ مان چيو جڏهن تنهنجو فوٽو نڪرندو يا اسٽيچو ٺهندو. چيس ڪيئن؟ مان چيو ته منهنجو هٿ جوڙڻ، بيهڻ اهو ته ياد آهي. پر جيڪي انهي ڪرم ڪيا، ڪم ڪيا، جيستائين اهي نه ٿيندا تيستائين ڪيئن ٿيندو؟ تنهنجي ڪري اهي گڻ، اهي چڱايون اسان جي جيون ۾ اچڻ کپن. ۽ اسان ٻاهرين چيزن تي جيترو ڌيان ڏيندا آهيون، اوترو ڌيان اگر پنهنجي اندر تي ڏيون ته پوء اسان گهڻو ڪجهه پائي سگهندا آهيون. اسان گهڻو ڪجهه وٺي سگهندا آهيون. ڇاڪاڻ جڏهن تهڙا بڻباسين. تڏهن اهو ڪجهه ٿيندو. چڱائي ۽ مندائي جو ڦل اسان جي ڪرمن تي هوندو آهي. جهڙا ڪرم ڪنداسين، تهڙو دک يا سک ملندو. پر دک ۽ سک ته ڪرم جو ڦل آهي، پر ڪرم اسان جي سوچ جو ڦل آهي. اسان جي جهڙي سوچ هوندي، جهڙا ويچار هوندا، تهڙا اسان ڪرم ڪنداسين. انهي ڪري اسان انسان جيڪي به آهيون اهي جيترو ڌيان اسان پنهنجي شرير، صحت يا هيلٿ جو رکندا آهيون اوترو ڌيان اسان کي پنهنجي اندر جو به رکڻو پوندو. جڏهن به اسان ڪوئي ڪاري ڪيون ته پوء اسان پنهنجي سوچ کي انهي وقت سنواري ڪري ڪيون. عام طور اسان سنسار يا شرير کي ڏسي ڪري ڪندا آهيون پر اصل ڪم اسان جي من ۽ ٻڌي جو هوندو آهي. عقل ۽ سمجھ جو هوندو آهي. جيڪڏهن اسان هر ڪم مان، مريادا، سمجھداري، عقل، ٻڌي ۽ بهتر ويچار سان ڪنداسين ته پوء سڌي ڳالهائڻ جو ڦل پنهنجو پاڻ سڌو ملندو، چڱو ملندو. پر جيڪڏهن اسان ڪم ناسمجهي، لاپرواهي، من ماني ۽ اگيانتا سان ڪنداسين ته جڏهن ان جو ڦل غلط ملندو آهي ته پوء رڙيون ڪندا آهيون ته اسان سان ڪجهه غلط ٿيو. پر جيڪڏهن اسان پنهنجي سوچ ۽ سمجهه سان ڪم ڪنداسين ته پوء سڀ ڪجهه صحيح ٿيندو ۽ جڏهن به اسان ناسمجهي، بي عقلائي، امريادا ۽ من ماني ڪنداسين ته سڌي سي ڳالهه آ جيڪو غلط ڪنداسين ته ان جو ڦل ته اسان جي دماغ تي پوڻو ئي آهي ۽ انهي ڪري تناء ٽينشن ته ايندو ئي سهي. ڇاڪاڻ جڏهن غلطي جو ڦل غلط ملندو يا انسان غلط ڪندو آ اندر ته کائيندو آ يا جيترو اسان دماغ کي يا سوچ کي من کي آزاد ڇڏينداسين اوترو من ماني ڪندو ته ان جي سوچ ۾ جيڪو فرتور، ڪروڌ، جلن، ساڙ ۽ غلط ڀاونائون اٿنديون. اهو اسان جي دماغ کي تناء ڏيندو ئي سهي. انهي ڪري دماغ تي تناء، پريشاني ۽ جڏهن ٽينشن زور وٺندو آهي. ته پوء ٽينشن، ڊپريشن اهي سڀ ان جا حصا بڻجي ويندا آهن ۽ پوء اسان تقريبن تقريبن دماغي مريض بڻجي ويندا آهيون. پر جيڪڏهن اسان من، ٻڌي ۽ عقل سان ڪم ڪنداسين ته پوء ڪم چڱي نموني ڪنداسين، عمل چڱا ڪنداسين، هلندا کائيندا پيئنداسين انگوسين، اٿڻ ويهڻ بهتر هوندو، مان مريادا سان هوندو، وڏي ننڍائي جو قدر هوندو ته پوء ٽينشن ۽ تناء پنهنجو پاڻ ختم ٿي ويندو. پوء ڇو ٿيندو؟ تنهنجي ڪري. ٽي چيزون هونديون آهن. هڪ اتاولوپن، جلدي جلدي ويچارن جو بدلاء، جلدي جلدي غصو، ڪروڌ، ڪاوڙ اچڻ، ٿوري ٿوري ڳالهه تي هلچل مچڻ، ٿوري ٿوري ڳالهه تي ڪروڌ ساڙ اچڻ، بنا سوچي سمجهي ڪجهه چئي ڇڏڻ ۽ پوء وري جڏهن جيڪو ڪجهه ڪيوسين ان جو ڦل وري جڏهن ملندو آهي سامهون واري ڪو ريئڪشن ڪيو ته وري پوء اڃا تناء، ٽينشن، پريشانيون اهي اڃا وڌنديون. ان کي. تامسڪ سوچ چئي ويندي آهي، جنهن ۾ اتاولوپن هجي. ۽ ٻيو هوندو آهي، ڪڏهن چڱو خيال اچي، ڪڏهن مندو خيال اچي، ڪڏهن ڀلائي جا ويچار اچن، ڪڏهن خرابي جا ويچار اچن، ڪڏهن ڪنهن سان چڱو هلڻ ٿئي، ڪڏهن ڪنهن سان به ابتو هلي ورتوسين، معنيٰ مڪس، چڱائي مندائي ٻئي پيا هلن، ان کي راجسڪ چيو ويندو آهي. ۽ ٽيون هوندو آهي جنهن ۾ بلڪل چت ايڪاگر هجي، شانتي هجي، سڪون هجي، هر حال هر موڙ تي سڀ ڪجهه صحيح هجي، ڪوئي نيڪي ڏي به خوشي پر ڪوئي ابتا لفظ به ڳالهائي ته دماغ تي بوجهه نه هجي. انهي مالڪ جي ياد، پنهنجي سمجهه، پنهنجي ٻڌي. ڪوئي غلط چوي يار مان ته صحيح ڪيو آهي نه باقي ٺيڪ آهي هو نٿو سمجهي ٺيڪ آهي. پنهنجي طرفان مطمئن هجي ته مان صحيح ڪيو آهي. ان جو مقصد اهو ناهي ته هروڀرو پاڻ کي سيٽسفائي ڪري ويهي رهي. نه هن کي پنهنجي اندر تي يقين هجي ته مان جيڪو ڪيو آهي اهو صحيح ڪيو آهي، هجي به صحيح. جنهن سان سڪون، شانتي، آنند هجي، وچ اندر ۾ اها هلچل نه هجي ته مان ڪجهه غلط ڪيو آهي. جنهن کي ايڪاگرتا چئجي. ايڪاگرتا جو مقصد آهي هڪ ٽڪ. جڏهن ٻيو ڪو نه خيال نه ويچار نه ڪجهه به، ان کي ساتوڪ چيو ويندو آهي. ۽ ايڪاگرتا جو مقصد اسان جي ڌيان ۾ ڳڻبو آهي، جتي بلڪل هلچل ختم ٿي وڃي، جتي پنهنجو پاڻ کي يقين وشواس، جتي اندر جي هلچل، اندر جو اٿلاپن اهو سڀ ڪجهه ختم ٿي وڃي. جيڪو پنهنجو پاڻ کي ڏسڻ هجي، پنهنجو پاڻ کي جاچڻ هجي ته مان ڪيئن. ٺيڪ ائين جيئن پاڻي هوندو آهي. پاڻي اگر وهندو رهي، ان ۾ چهرو ڏسون ته شڪل ڏسڻ ۾ ڪونه ايندي. پر جيڪڏهن پاڻي شانت هجي، بيٺل هجي، خاموش هجي ته ان ۾ پنهنجو چهرو ڏسڻ ۾ ايندو آهي. يعني جڏهن اندر ۾ شانتي هجي، سڪون هجي، پنهنجو چهرو سامهون اچي ته مان ڪيئن؟ پنهنجو پاڻ کي ٺاهڻ، پنهنجو پاڻ کي بڻائڻ. جنهن وقت اسان مينهون پاڻ کي ڏسڻ ۾ اچون، مالڪ کي ڏسڻ ۾ اچون ته سمجهون شانت آ، ايڪاگرتا آهي. پر جيڪڏهن ويهڻ سان ٻين جا خيال اچن، ٻين جا ويچار اچن، ٻئي پاسي ڌيان اچي ته سمجهون ته پنهنجو چهرو ڪونه ٿا ڏسون دماغ ٿو هلي. پنهنجو پاڻ تي ڪونه ٿا ٿڪون ٻين ڏي ٿا ٿڪون. ۽ جڏهن اسان جو چهرو ايڪاگر ٿيندو، چت ايڪاگر ٿيندو، پاڻ کي پسنداسين ته پوء مالڪ کي پسي سگهنداسين. تنهنجي ڪري ڌيان اسان کي ايڪاگرتا يا هڪ ٽڪ سيکاريندو آهي ۽ جڏهن اسان جهنگل ۾ ويندا آهيون ته جهنگل جا ٻه جانور ڏاڍا مشهور هوندا آهن جيڪي شڪتيشالي طاقتور هوندا آهن. هڪ شير ٻيو هاٿي. باقي جانور عام ڳڻبا آهن جيڪي به آهن. باقي شير ۽ هاٿي جيڪي آهن اهي ٻئي اتي جا ٺيڪ ٺاڪ ڳڻبا آهن. ۽ جيڪڏهن ڪڏهن ماڻهو جي ڀيٽ به ڪئي ويندي آهي ته پوء شير ۽ هاٿي سان ڪئي ويندي آهي. ڪوئي بهادري چڱو ڪم هوندو آهي، بهادري وارو هوندو آهي ته ان کي شير چوندا آهيون. پر چڱو ڀلو پليل پويل هوندو آهي ته ان کي هاٿي جو ٻچو چوندا آهيون يا هاٿي چوندا آهيون. عام طور شير ۽ هاٿي سان به ڳالهيون هونديون آهن. حقيقت جيڪا ڀيٽ ٿيندي آهي، نه هو شير هوندو آهي نه هو هاٿي هوندو آهي. ڀيٽ ان جي گڻن سان ٿيندي آهي. هر ڪنهن جو هڪ روپ هوندو آهي، پر اسان انسانن جا ٻه روپ هوندا آهن، اسان شير به هوندا آهيون، هاٿي به هوندا آهيون. شير جي ڀيٽ اسان جي آتما سان ٿيندي آهي ۽ هاٿي جي ڀيٽ اسان جي شرير يا جسم سان ٿيندي آهي. شير جو گڻ هوندو آهي ته هو پنهنجي نشان کي، پنهنجي منزل کي سامهون رکندو آهي ۽ جڏهن پنهنجي منزل تي پهچندو آهي ته هڪ ٽڪ هلندو رهندو آهي، جڏهن به ڊوڙندو آهي، جيئن پاڻ ان ڏينهن چيوسين پئي ته شير جو گڻ آهي ته شير جڏهن حملو ڪندو آهي، جنهن اسپيڊ سان هلندو آهي، انهي اسپيڊ تائين حملي تائين پهچندو آهي، ان جي اسپيڊ ساڳي رهندي آهي. اهو ان جو گڻ آهي. ۽ ٻيو شير جو گڻ آهي ته شير کي جڏهن بک لڳندي آهي ته پوء کاڌي لاء شڪار ڪندو يا کائيندو يا ويهي رهندو کائي ڪري، پر جڏهن هن جو ڊرو ٿي ويندو آهي ته پوء هو شانتي سان ويهي رهندو آهي، بلڪل شانتي سان. سڀ جانورن جي اڳو گهمن وردا، اڳو پويون هجن، پاڻ راجا هوندو آهي، سڄي پرجا چوڌاري ويٺي هجيس، ڪنهن کي نقصان ڪونه پهچائيندو. اهو شير جو گڻ آهي. جيئن ان جو پيٽ ڀربو، ڊرو ٿيندو، تيئن ان جي شانتي، سڪون وڌيڪ وڌندو. اوترو ۾ بهتري ايندي، اوتري چڱائي ايندي، اوترو پيار ايندو، اوترو محبت هوندي، ڪنهن سان دشمني هن جي آهي ئي نه. شير راجا انهي ڪري آهي، ڇاڪاڻ ته پنهنجي من ماني لاء ڪنهن کي ڪونه ستائيندو، هروڀرو حملو نه ڪندو، ائين هن سان گڏ گهمندو رهندو. ها جڏهن بک ٿي، ضرورت پئي پوء ٿي کائي، باقي نه ته نه. هن کي ڊرو ٿيڻ کان بعد سڪون ۽ شانتي ايندي آهي ۽ هاٿي ڀاري ڀرڪم هوندو آهي ۽ هو جڏهن کائيندو آهي ته ان کي مٺيون چيزون ڏاڍيون پسند اينديون آهن. مٺو گهڻو کائيندو آهي. ڪيلا تنهنجو پسند جو چيز آهي ۽ باقي به ڪمند وغيره ٻيون جيڪي مٺيون چيزون چڱيون چيزون گهڻو کائيندو آهي ۽ ظاهر آهي هاٿي کائيندو به اوترو، پر جيئن هو ڊرو ڪندو آهي بلڪل کائي ڪري ته پوء هو شير وانگي شانت ٿي ڪونهي ويندو، اوترو ان ۾ هلچل وڌندي آهي، اوترو مست ٿيندو، اوترو پنهنجو زور ڏيکاريندو، اوترو پوء ويهڻو هجي، ڪنهن سان وڻ ڦٽڪڻا هجن، ڪجهه به هجي، بس پوء مستي ۾ جڏهن به آيو ڪنهن کي نه ڏسندو، صرف چيڀاٽيندو ويندو. ۽ پهريون حملو گهڻو ڪري جي ڊرو ٿيل هوندس، مستي ۾ هوندو ته پهريون حملو پنهنجي مالڪ تي ڪندو آهي، جيڪو ان کي هلائيندو آهي، جيڪو کارائيندو آهي. پهريون انهي کي ماريندو، پوء ڪنهن کي نه ڇڏيندو. انهي ڪري هاٿي کي ڪڏهن ڊرو ڪري کارايو ئي ڪونهي ويندو. هاٿي کي ڪوئي چوي ڀئي ڦل کارائي ڊرو ڪري کارائي ته هو روڪيندو، جيڪو جو ماوت هوندو يا جيڪو سنڀاليندڙ هوندو، نوبت ترسو هن کي هروڀرو ايڏو نه کوايو جي پاڻ کي ماري وجهي. انهي کي هاٿي کي اڌڪو کاڌو ڏنو ويندو آهي، سڄو ڪڏهن ڪونهي ڏنو ويندو، ڀئي سڄو آيو معنيٰ ڪنهن کي نه ڇڏيندو. ساڳئي نموني اسان جي آتما شير وانگر هوندي آهي. ان جو کاڌو مالڪ جو سمرن، جاپ، ڌيان، نام، بهتري، چڱائي ۽ جيترو ان کي مالڪ جي رحمت ملندي ويندي، جيترو ان جو ڊرو ٿيندو اوترو سڪون، شانتي، ايڪاگرتا، بهتري، چڱائي سڀ ڪجهه ساتوڪتا ايندي ويندي. سڀ ڪجهه بهتري ايندي ويندي. آتما کي جيترو ئي اسان پنهنجو کاڌو ڏينداسين هو کائيندي، اوترو چڱائي، بهتري، سڪون ۽ شانتي به ايندي ويندي شعر وانگر. ۽ اوترو ان جي سوچ مالڪ طرف وڌندي ويندي، نام، ڌيان، سمرن، چڱائي، پنهنجي منزل طرف اوترو زور سان ڊوڙندي ويندي شعر وانگر هڪ اسپيڊ سان هلندي رهندي. ۽ شرير جو واسطو اس هاٿي سان آهي. هاٿي کي جيترو گهڻو کائينداسين اوترو ڇتو ٿيندو. ۽ شرير کي به جيترو گهڻو ڪجهه گهڻا ٽپڙ کائينداسين اوترو جيتري مضبوطي ايندس، جيترو ئي کائينداسين اوترو ئي کوپڙي گهمندس، اوترا ويچار ابتا سبتا ٿيندس، اوترا عمل ابتا ٿيندس. چوندا آهن جهڙو ان تهڙو من. بس پوء جهلبو نه. جيترو ان جي مرضي سان، ان جي من ماني سان جيڪو ئي ڏيندا وينداسينس، بس پوء کائيندو ويندو ۽ اوترو مست ۽ بدمست ٿيندو ويندو، اوترو کي نشو چڙهندو ويندو، اوترا وڪار، واسنائون، خيال، خواب، اوترو من ماني، لاپرواهي. جيڪو ٿيندس ويندو بس پوء من جيترو کاڌو ڏيندا وينداسيس اوترا ويچار سڀ ابتا تبتا تناء ٽينشن جيڪو ايندو بس ڪجهه ڪنهن کي ڪجهه نه سمجهندو هاٿي وانگي ڪم ٿيندو ۽ ٻئي کان اڳ لڳندو ائين ٻئي کي نقصان پهچائي پر هاٿي جي پنهنجي مالڪ کي نقصان پهچي ويندا آهن پهريون. سو شرير به سڀ کان پهريون حملو پنهنجو پاڻ تي ڪندو آهي. من ورتي، سوچ، ٻيا ويچار سڀ خراب ڪندو ويندو، پنهنجو پاڻ کي ماريندو ويندو. تناء ٿيندو ويندو، ٽينشن ٿي ويندو، کائيندا وينداسين، بيماريون اينديون وينديون، هي ٿيندو ويندو، توهان جو پورو ڪري رکندو. يعني جيتري سوچ ويچار گندا ڪندو، عمل گندا ڪندو، پهريون پاڻ کي نقصان ڏيندو، وري جنهن سان ري ايڪشن ڪندو، جنهن سان ڪندو وري ان کي پورو ڪري رکندو. تنهن جي ڪري اسان ڏسندا آهيون اسان جي ڌرم ۾ هر مهيني ڪيترا اپواس ۽ ورت رکيا ويندا آهن. اپواس ۽ ورت انهي ڪري جيئن ان هاٿي کي ڪنٽرول ڪجي، من کي ڪنٽرول ڪجي. ڀئي ان ڏينهن هي نه کائو، ان ڏينهن ههڙي طريقي سان هلو، اهڙي نموني هي ويچار ڪرو، ان ڏينهن ههڙي نموني پوڄائون ڪرو، ههڙي نموني مالڪ کي ياد ڪرو. جيڪي به ورت اپواس آهن، ڀئي من چاهي مان هي کايان، پسند ڪري چيزون، پر بابا توکي ناهي ڏيڻو. من ڪنٽرول ڪر. شرير گهري اڄ مان کي هي ڪم ڪرڻو آ، نه اڄ ناهي ڪرڻو. ڀئي اڄ توکي چڱي پاسي وڃڻو آ، توکي غلط ڪم ناهي ڪرڻو. ماڻهو چاهي مان کي هيڏي وڃڻو آ، چاهيندي به روڪڻو. جو ڪي ٿو چئي ته اسان وياسين هڪ بيدناٿ ڌام آ، پوء سانوڻ جي مهيني ۾ شو جو جوترلنگ آ، پوء اتي پاڻي کڻي ڪري وڃبو آ، 105 ڪلوميٽر جو پنڌ آ. پوء اسان وياسين، پوء جيئن وڃون پيا ته پوء 105 ڪلوميٽر ۾ اتي شرط آ، جيڪو پاڻي کڻي ڪري هلي شو تي چاڙهڻ لاء 105 ڪلوميٽر، ان کي ڌرتي تي به ناهي رکڻو، مٿي رکڻو آ. اهو ڪتي کي به ٽچ نه ٿئي ۽ ان 105 ڪلوميٽر جي پنڌ ۾ ڪنهن کي غصو به ناهي ڪرڻو، ڪروڌ به ناهي ڪرڻو، غلط به ڪجهه ناهي ڪرڻو. پوء جڏهن ويندا آهن اهو چاهي نه چاهي جهڙو به هجي کلندي وڃڻو اٿس، نه ته وري جاٿي وڃي غصو ڪيو ختم، وري پهرين کان شروع ڪري اهو اتي سفر پورو. پوء انهي ڪري گهڻا وري محبت وارا ۽ پيار وارا به پنهنجا هوندا آهن. پوء اهي جيڪو وڃڻو هوندو آهي ان سان گڏيا ويندا آهن. ڀئي ائين ته موقعو ناهي جو 5 ڪلوميٽر ۾ ڪيڏو تنگ ڪندا آهن، 105 ڪلوميٽر ڪاٿي غصو اچيس ته ان کي موچايون، ان کي وري پاڻي ڀرايون. هروڀرو ان کي تنگ ڪندا، هروڀرو ڪتو ڇڏيندس، هروڀرو تنگ ڪندس. پوء هو چوندو آهي يار حال ئي مان پاڻي کڻان ته مان ڪجهه ناهي ڪرڻو پر موٽي اچان پوء توکي مان ڏسندو آهيان اچي. اهو به کلندي ڪندو. مقصد. ورت اپواس جو مقصد آ. ورت معنيٰ پنهنجي ورتي سڌاري هلو. ان جو بک جو مقصد اهڙو ناهي جيڏو ورتي جو مقصد آ. بک ان ۾ انهي ڪري شامل آ. جيئن اسان جو من ۾ اتاولو پن نه اچي. جيئن اسان هلڪا هجون، چڱو کاڌو کاڌل هجي، اسان جي سوچ چڱي هجي. غلط غلط کاڌا کائينداسين ته سڀ ڪجهه غلط ٿي ويندو. اپواس جو مقصد آهي انهي مالڪ جي نزديڪ اچڻ، قريب اچڻ. معنيٰ اسان جو نام، ڌيان، سمرن اهڙو هجي جو مالڪ سان اسان قريب هجون، ويجها هجون. تنهنجي ڪري هاٿي کي جيترو ڏينداسين اهو صرف جان ۾ وڌندو ۽ وڌي ڪري تباهي ڪندو. جيترو مست ٿيندو اوترو سڀ ڪجهه اکاڙي ڇڏيندو. تنهنجي ڪري اسان ڏسندا آهيون ڇاڪاڻ ته سڀ چيزون اهڙيون کائيندو آهي طاقت واريون. مٺيون چيزون، ٻين چيزون جيڪي به هن جي باڊي کي وڌائين. انهي ڪري هن جي من ماني ڏاڍي هلندي آهي. مستي ۾ ايندو آهي بس سڀني کي پورو ڪري رکندو. ان ڪري اڌ ڪوپ کاڌو ڏبو آهي. ۽ سنسار ۾ به ڏسنداسين جڏهن ماڻهو جو وزن وڌندو آهي ته پوء ڊاڪٽر صاحب کان پهرين مٺو بند ڪندا آهن. ڀئي مٺو نه کاء ته ڪجهه ڪنٽرول ڪر پاڻ تي نه ته جيترا گهڻيون چيزون کائيندي سڀ کان پهرين ڊائٽنگ تي، گهمڻ ڦرڻ تي، جيئن هو گهٽ کائي دماغي طرح ٿورو سيٽ ٿئي. تنهنجي ڪري اسان جو واسطو شير ۽ هاٿي ٻنهي سان آهي. شير جو واسطو اسان جي آتما سان آهي، سرير سان ناهي. انهي کي اسان کي شير وانگر رکڻو آهي پنهنجي منزل طرف وڌي. ان کي ايترو کاڌو ڏيڻو آهي، هو جيترو گهڻو کائيندو اوترو سڪون ۽ شانتي ۾ ايندو. ۽ نيم، ڌيان، چڱائي جيتري ڪنداسين اوترو سڪون ملندو، شانتي ملندي، بهتري ملندي. ۽ جيترو شرير هاٿي آهي ان کي جيترو گهڻو ڏينداسين، من ماني سان ڏينداسين، اوترو مندايون وڌائيندو. اوترو خيال غلط ايندا. جيتري طاقت ان کي ڏينداسين. انهي ڪري هاٿي کي من کي ان کي ڪنٽرول ڪيو ويندو آهي شرير ۾ پنهنجو لمٽ پيو هجي بهتر هجي کاڌو صحيح هجي ۽ پوء جيڪڏهن اسان پنهنجي آتما کي پنهنجي اندر کي شڌ ۽ بهتر ڪندا ته اسان جو جيون هوندو آهي. پر جيڪڏهن اهو صحيح نه هوندو آهي ته سڀ ابتو ٿيندو آهي. تنهنجي ڪري ڌيان اسان کي پنهنجي اندر ۽ ٻاهر ٻنهي تي ڏيڻو آهي. انهي ڪري اسان ٿورو پوئتي وڃون. ڪجهه سال پوئتي وڃون. اسان کي ڪيترو سڪون، ڪيتري شانتي هوندي، ڪيتري بهتري هوندي. اڄ اها شانتي نه آهي، ان جو ڪارڻ ڇا آهي؟ ڪارڻ اهو آهي، ڇاڪاڻ ته انهي وقت اسان جي توجه، بهتري، چڱائي، گڻن، نام، ڌيان، سمرن ۽ مالڪ جي ياد تي هوندي. اسان ايترا ابتا سبتا کاڌا ڪونه کائيندا هئاسين، ايترا من ماني وارا بازاري ۽ ٻيون چيزون پنهنجو پاڻ کي رڳو هاٿي نه بڻائي رکندا هئاسين، جيڪو اچي کائي وڃي. اسان جا کاڌا صاف سٿرا هوندا هئا، جيئن چوندو آهي پيٽ هلڪو. پوء انهي ڪري اهو چيو ويندو آهي ڀئي پير گرم پيٽ نرم ۽ سر ٿڌو ته پوء بيماري کي ڏنڊيو. ٽي چيزون اسان ۾ هجن، پيٽ گرم معنيٰ ڪم ڪار، فزيڪل ورڪ، ايڪسرسائيز، گهمڻ، ڪجهه به واڪ، ڪنهن کي ڪوئي به نالو ڏيو. ڀئي ليزي ٿي پيا نه هجو. پر اسان ايڪسرسائيز، يوگا، ڪم ڪار ايترو ڪرون ڀئي پير گرم آهن، اسان ايترو سنسار ۾ ٻاهر ايترو هلون جو اسان جي سڀ ڪجهه صحيح هجي. پيٽ نرم، پيٽ ڀئي نرم هجي، هلڪو هجي، اهو کائي ڪري ڦونگهائي نه ڇڏون. پيٽ ڪڏهن به کاڌي ۾ ڦوٽجڻ نه کپي. اهو نرم، سر ٿڌو، دماغ تي تناء ۽ ٽينشن نه هجي. سڪون هجي، شانتي هجي، بهتر سوچ هجي، ويچار هجي، ٿڌي دماغ وارو هجي ته پوء اهي ٽي چيزون پوء بيماري کي ڏنگيو، بيماري ڪڏهن نه هوندي، در جي ٻاهر هوندي. تنهن جي ڪري اسان کي ورت اپواس سيکاريا ويا. انهي ڪري اسان کي نيم، ڌيان، سمرن هوندو ٿورو وقت پوئتي. ۽ انهي وقت ڪنهن جو ٿورو دماغ خراب ٿيندو، ڪنهن جو هلندو، ٽينشن، تناء ٿيندو. مان صحيح يا غلط ان تي ڪونه ٿو ڳالهايان. مان چوان ٿو ته صرف اسان ٿورو مثال وٺون. ڀئي ان کي چوندا هئاسين جن تس ڀوت تس. جن تس ڀوت تس معنيٰ جو دماغ ايترو هلي ٿو جو ماڻهو کي پنهنجي هوش ۾ ئي ڪونهي، پنهنجي وس ۾ ئي ڪونهي، پر وس ٿي ويو. جن ڀوت معنيٰ ٻئي جي وس ٿي ويو. ٻئي ڪنهن جو سايو ٿي ويو، ٻئي ڪنهن جو ڪنٽرول ٿيو، پنهنجو ڪنٽرول نه رهيو. ۽ ٽينشن تناء ۾ به ته اهو ئي هوندو آهي. پر ڪهڙن جا خيال ڪهڙا ايندا ڪهڙا هوندا، ماڻهو پنهنجي وس ئي نه هوندو آهي، دماغ الائي ڪاڏي ڪاڏي ويندو آهي. انهي ڪري اڳي ڪڏهن ڪنهن کي ٿورو تناء ٽينشن ٿيندو، بي وس ٿيندو، پر دماغ پرايو ٿيندو ته پوء ان کي هميشه چڱي پاسي وٺي وڃبو. سنتن جي مهاتمائن ۾ چڱي جڳهه تي ڀئي جتي جن ڀوت جو اثر ختم ٿئي ۽ جڏهن ان کي بهتر ماحول ملندو، چڱي چيز ملندي، بهتر هلي ملندي، بهتر کاڌا ملندا، نام ڌيان سمرن ملندو، دماغ کي ٿنڊائي ايندي، جن ڀڄي ويندو، هوندو ئي نه، سوچ بهتر ٿي وئي. ۽ انهي حوالي سان ڏسون ته اڄ تقريبن دماغ تناء، ٽينشن، ڊپريشن ايڏي ٿي وئي آ، دماغ پنهنجي وس آهي ئي ڪونه، انهي ڪري جن ڀوت اڄڪلهه لڳندا ئي ناهي، ائين ئي ڪونه ٿو ڪهاڻي، ڇاڪاڻ ته هرڪو پاڻ جن ڀوت ٿي ويو آ، ڪوئي پنهنجي وس آهي ئي ڪونه، سڀ هڪ جهڙا ٿي ويا آهن، پتو ئي ڪونهي. پر اسان کي پنهنجي دماغ کي صحيح ڪرڻو پوندو. اسان کي ان تناء، ٽينشن کان ٻاهر نڪرڻو پوندو ۽ ان جي لاء اسان کي پنهنجي آتما، پنهنجي من، پنهنجي ٻڌي، پنهنجي سمجهه، پنهنجي عقل، پنهنجي سوچ کي بهتر ڪرڻو پوندو. انهي وقت اسان ڏسنداسين ايترا پڙهيا لکيا سمجهدار عقل ۽ ٻڌي جي حساب سان اڄ جي حساب سان سنسار جي حساب سان ڏسون هروڀرو ويچارا ايڏا چڱا ڪونه آهيو چڱا جو مقصد چڱا ته هيا پر پڙهيا لکيا هون ايترا هوشيار ڪونه هوشيار لفظ حقيقت ۾ ڏاڍو بهترين آ، اسان ان کي بگيڙي ڇڏيو آ. هوشيار لفظ جي معنيٰ آهي جيڪو هوش ۾ رهي، جيڪو هوش ۾ جيئي، پنهنجو پاڻ تي نظر هجيس، هر ڪم جاڳرتا سان، سمجهداري سان، عقل سان ڪري، بهتري سان ڪري، چڱائي سان ڪري، جيڪو ڪانشس هجي ته جيڪو مون کان ٿئي ٿو اهو صحيح ٿئي ٿو، غلط نه ٿو ٿئي. ٻئي جي لاء هوشيار لفظ آهي ئي نه، اهو پنهنجي لاء آهي ته هوش سان جيئڻ، سمجهداري سان هلڻ. ۽ اڄڪلهه هوشياري جو مقصد آهي ته ٻئي کي ڪيئن ٺڳجي، ٻئي کي ڪيئن دوکو ڏجي، ٻئي تي ڪيئن حاوي پئجي. ۽ جهڙو ڪرم ڪنداسين، ٻئي سان غلط هلنداسين، ڦل ته پاڻ کي ملندو، سڀ ڪجهه ايندو ته غلط پاڻ سان. ته هوش ٿورا حقيقت ۾ بي هوشي آ. حقيقت ۾ ته ناسمجهي آ. ڇاڪاڻ جڏهن ڪرم ڪندا آهيون من ماني ۾ هوندا آهيون، جڏهن ڦل ملندو آ اصل پتو ته پوء پوندو آهي. هوشيار جو مقصد آهي جيڪو هوش ۾ جيئي، جاڳي ڪري جيئي، اکيون کليل هجنس، سمجهدار هجي، پنهنجو پاڻ تي نظر هجيس، پنهنجو چهرو ڏسي، پاڻ کي ڏسي. جڏهن کان هوشيار لفظ ٻئي تي حاوي پوڻ يا ٻئي کي گهٽ ڏيکاري ڪري پاڻ کي چالاڪ سمجهڻ، چالاڪ لفظ ڪوئي چڱائي جو ٿوري آهي. هوشيار کي ابتو ڪيو ويو. تنهن جي ڪري اڳ ۾ جڏهن اهي ايترا پڙهيا لکيا نه هيا پر سمجهدار ڏاڍا هيا. چڱائي وارا گهڻا هيا. انهي ڪري انهن جي اڳيان ڪوئي غلط چيز ڪندي ته پري رهيو، ڳالهائيندي به ڪنهن کي جرئت نه هوندي ڪوئي غلط چيز ڇڙو چئي سگهي. وڏن جي اڳيان ڪوئي غلط ڇڙو ڳالهه ڪري يا ڪنهن جي لاء ٻڌي نو برداشت به نه ڪري سگهندا. ڇاڪاڻ ته نيم، ڌيان، سمرن چڱي نموني ڪندا، پنهنجي آتما کي مضبوط هلائيندا ڪندا. ۽ جڏهن به اسان نيم ڌيان چڱي نموني ڪنداسين، پراڻايام ڪنداسين اسان ويهي ڪري ته پوء پوري نيچر، پوري قدرت جيڪا به آهي ان ايشور جي آهي، مالڪ جي آهي. جيئن اسان ان کي وٺنداسين، پنهنجو ڪنداسين، اسان جي اندر ۾ ايندي ته قدرت پنهنجي سڄي شڪتي اسان جي اندر ۾ اجهلي ڇڏيندي آهي، پنهنجي رحمت ڏئي ڇڏيندي آهي. ۽ جڏهن اسان اها ڪڍندا آهيون ته سڄو اسان جو ڪچرو ٻاهر نڪري ويندو آهي. ٿئي ڪيئن جي اسان آڪسيجن وٺون ڪاربان ڊاء آڪسائيڊ ٻاهر ڪڍون. جڏهن اسان ساهه کڻندا آهيون ته آڪسيجن کڻندا آهيون، جڏهن ڪڍندا آهيون ته پوء ڪاربان ڊاء آڪسائيڊ ٻاهر ڪڍندا آهيون. ته اسان جڏهن نيم ڌيان ڪنداسين، ويهي ڪري سواس سواس ۾ سمرن ڪنداسين ته جيئن ئي اسان نيم ڌيان سمرن ڪنداسين ته پوء جيڪو ئي اسان سواس کڻنداسين هڪ اها قدرت جي نيچر جيڪي پراڻايام به چيو ويندو آهي پراڻ مينس اورجا شڪتي زندگي جيون ان جو مقصد آهي پراڻايام يا پراڻ کي اندر کڻڻ معنيٰ پوري جيون کي، شڪتي کي، زندگي کي پنهنجي اندر ڀرڻ ۽ ان ۾ وري مالڪ جو نام هجي، ان جو نالو هجي، ان جو پوتر نام هجي ته پوء جيئن اندر ويندو اسان جي اندر کي ايترو ته شڌ و شڪتي پوتر بهتر ڪندي جو اسان جي ٻڌي، سمجهه، عقل، سمرڻ شڪتي، سمجهه، ياداشت، ميموري، هر چڱي چيز اسان کي ايترو ته پاور سان ڀري ڇڏيندي. انهي شعر وانگر جي اسان کي سڪون ۽ شانتي سان ڀربا ويندا اسان جي سمجهه ۽ ٻڌي ڪم ڪندي کلندي ويندي اوترو اسان کي سڀ ڪجهه بهتر ملندو ويندو. انهي ڪري ٻار کان ٻڍي تائين نام ۽ ڌيان. اهو جيئن سڄو جيون هوندو آهي نه زندگي هوندي آهي اسان کي هر روز جيون ڀريندو آهي هر روز پنهنجي زندگي سان ڀريندو آهي جيڪڏهن ٻار ڪندو ته ان جي ياداشت ۽ سمجهه ايتري ٻڌي تيز ٿيندي جو هو هڪ لفظ پڙهندو هڪ دفعو ڪندو ته پنهنجو پاڻ سڀ ڪجهه ياد ٿي ويندو. جيڪو ٻڌندو، پنهنجو پاڻ ياداشت ٿي ويندو، پنهنجو پاڻ هوشيار ٿيندو ويندو، پنهنجو پاڻ ۾ بهتري چڱائي ايندي ويندي، اها شڪتي ايندي ويندي، بهتري ايندي ويندي، چڱائي ايندي ويندي. تان جو پڙهائي ۾، لکائي ۾، ڳالهائڻ ۾، هوشياري ۾ ايترو بهتر ٿيندو ۽ بهتر ٿيندو. هوشياري جو مقصد مان اهو نٿو چوان ته ڪو ٻي چيز ۾ نه، اوتري جي سمجهه ٻڌي عقل کلندو. چڱي راهه ملندي، چڱي واٽ ملندي، نام ڌيان سان جو ڌيان ڪندو، ان ۾ گڻ ايندا، سچي سائين جا نيم سمرن ڪندو، شڪتي ايتري ملندي، سمجهه ايتري ٻڌي، ان کي سڀ ڪجهه ياد ٿي ويندو ۽ هوشيار ۽ چڱن ۾ ڪائونٽ ٿيندو، پنهنجو پاڻ کي اوترو وڌندو. تنهن جي ڪري. ٻارن کي ياداشت، سمجهه، ٻڌي ان کي تيز ڪندي آهي ۽ جڏهن وڏا ان کي ڪندا ني ته ان کي جيڪا شڪتي، رحمت و آسيس نيچر جي ملندي آهي يعني قدرت جي آسيس ملندي آهي ان ۾ وري نام هوندو آهي ته ان ۾ سمجهداري ايڏي اچي ويندي آهي جي عقل ٻڌي جو اڪبر هوندو بادشاهه هوندو. ايڏو سياڻو هوندو، سمجهدار هوندو، نه پاڻ غلط ڪندو نه ٻئي کي ڪرڻ ڏيندو، پاڻ به چڱائي ڪندو ٻئي سان به چڱائي ڪندو. ۽ اهو ئي ته سنگت ٿين. منڊيل يا مندر جو نالو هوندو آهي. منڊل، مندر، سنگٺن، ان جو مقصد اهو هوندو آهي ڀئي سڀ ملي ڪري پاڻ به چڱو ٿيڻ ٻئي کي به چڱو ڪرڻ ڏيڻ. پاڻ به بهتر ڳالهائڻ ٻين سان به چڱو ڳالهائڻ ۾ شامل ٿيڻ. پاڻ به چڱو کائڻ ٻين کي به چڱو کارائڻ. پاڻ به سٺو ڳالهائڻ، ٻين کان به سٺو ڳالهوائڻ. پاڻ به شيوا ڪرڻ، ٻين کان به شيوا ڪرائڻ. پاڻ به سمرن ڪرڻ، ٻين کان به سمرن ڪرائڻ. پاڻ به ڀلائي ڪرڻ، ٻين کي به ڀلائي ۾ شامل ڪرڻ. يعني سڀ ملي ڪري سڀ چڱاين کي گڏ کڻندا وڃن. پاڻ به سکيو رهڻ، ٻين کي به سک ڏيڻ. پاڻ به شانت رهڻ، ٻين کي به شانتي ڏيڻ. پاڻ به ان سچي سائين جو ٿيڻ، ٻين کي به ان جو ڪرڻ، جيئن سڀ چڱي پاسي وڌن. هر چيز جنهن ۾ چڱي هجي، بهتري هجي. انهي ڪري نيم ڌيان ٻار کان ٻڍي تائين سڀني کي سمجهه، ٻڌي، عقل، ياداشت، بهتري، چڱيائي، پراڻايام ايترو ته بهتر ڪندو آهي ۽ جيئن اسان نيم ڌيريم هن حقيقت ۾ اسان وٽ جيڪو ڪانسيپٽ آهي نه ڀئي سنان ڪري هٿ منهن ڌوئي شڌ ڀاو سان چڱي نموني ڀئي من به شانت هجي ٻڌي به شانت هجي جسم به صاف هجي من به صاف هجي ٻڌي به صاف هجي مالڪ ڏي خيال هجي تيار ٿي ڪري ويهندا آهيون صاف سٿرو ٿي ڪري ويهڻ جو مقصد اهو هوندو آهي ڀئي سنان ڪري هٿ منهن ڌوئي چڱي نموني ويهڻ جيئن سڄو اندر به صاف هجي بلڪل صاف سٿرا ٿي ڪري ويهنداسي مالڪ کي پيش ڪنداسي پنهنجو پاڻ کي پوء جيئن ئي ان جي رحمت اندر ۾ ايندي اسان کي ايترو ته شڌ ۽ پوتر ڪري ڇڏي اسان ڀرجي ڪري اٿنداسين، پنهنجو پاڻ کي اوچا ٿي ڪري اٿنداسين. انهي ڪري چوندا آهن ٻين ۾ هروڀرو گندلا ٿي ڪري نه ويهون. گندلا ٿيڻ جو مقصد ڪپڙن سان ناهي، شرير سان ناهي. گندلا ٿيڻ جو مقصد آهي ته پنهنجي من کي گندلو ڪري نه ويهون. جي من اڳ ۾ گندائي سان ڀريل هوندو اندر پوندو ڇا؟ جيڪو ايندو ٻاهر ئي هارجي ويندو نه يا گندو ٿي ويندو جيڪو وڻنداسين. تنهنجي ڪري شانتي سان ويهون. انهي ڪري اسان جا وڏا جيڪي به هيا، اهي نيم، ڌيان، جيڪا ٻاهرين اورجا وٺندا قدرت، شڪتي، نيچر کان، انهي ڪري اها ان کي ڀري ڇڏيندي، اوچائي سان سڀ ڪجهه، چڱائي، سياڻي، سمجهداري ۽ اوترا ۾ گڻ، اخلاق، ڪردار، سڀ ڪجهه اوچا. ۽ اسان ڏسنداسين اڄ اسان سمجهه عقل چئون سنسارڪ طور مان چوان ٿو اهو عقل نه جيڪو پاڻ کي سنواري پڙهائي لکائي هجي اٿي ويٺي هجي هر طرح سان کاڌا پيتا هجن رهائش هجي اٿي ويٺي هجي اچ وڃ هجي جنهن به طريقي سان ڏسنداسين اسان انهن کان ڪئين گنا وڌيڪ جنهن طريقي سان ڏسنداسين پر ڪردار، اخلاق، محبت، ميٺاج، پيار، محبت، همدردي، اندر جي صفائي، سڪون، شانتي، مان، مريادا، ننڍ وڏائي جو قدر ڏسنداسين تقريباً تقريباً موڪلائيندي ڏسڻ ۾ ايندو. اهو سڄو ويندي ڏسڻ ۾ ايندو. اهو سڄو دور ٿيندي ايندو. هر طريقي سان پوئتي پوندا ڏسنداسين. ڳالهيون کوڙ ڪنداسين. وينداسين کوڙ. پر جيون، کاڌي پيتي، رهائش، گهرو ماحول، دوستي، سنگت، ساٿ سڀن ۾ ڪاٿي نه ڪاٿي کوٽ، ڪروڌ، ساڙ، جلن ڪاٿي نه ڪاٿي گڏ هوندو ئي هوندو. ٻه ڄڻا هونداسين اهي به پاڻ ۾ نه ٺهيل هونداسين. گهر گهر ۾ جهيڙو تان جو ٻه ڄڻا ڏي پنهنجي ٻارن سان به پورا ڪونه ته ٻين سان ڇا پونداسين. پنهنجو پاڻ ۾ سهي پنهنجي اندر ۾ پاڻ سان ئي صحيح ڪونه پنهنجو پنهنجي اندر ۾ ايترو اندر تناء هلچل آ جي اندر ۾ پنهنجو پاڻ سان ئي پورا ته ڪونه ٻين سان ڇا ٿينداسين. اها حالت ٿي وئي آهي. ان جو ڪارڻ اسان اها مالڪ جي رحمت، اها انرجي، اها شڪتي، اها پراڻ وايو اها اسان وٺڻ بند ڪري ڇڏيسين. اها اسان جي اندر ۾ نه آئي. اسان جڏهن نام ڌيان سمرن ڪنداسين سواس سواس ۾ ڪرڻ. يعني سڄي قدرت جي رحمت شڪتي اسان پنهنجي اندر ۾ اڌليندا. پر ان جي جڳهه تي اسان ڪوئي منتر، ڪوئي واڻي، ڪوئي ڪجهه پڙهي ڪري، پڙهڻ کي سمرن سڀ ڪجهه سمجهي ڪري، نام ڌيان سمجهي ڪري ويهي رهياسين. بس ڪوئي منتر پڙهي ڇڏيوسين، ڪوئي جاپ ڪري ڇڏيوسين، ڀئي ڪنهن ڪوئي ڪتاب پئو ته ڪتاب پڙهي ڇڏيوسين. ڪوئي هن جو هڪڙو ان جو پد يا پاٺ يا ليسن پڙهي ڇڏيوسين. بس ان جو نيم ڪري ڇڏيوسين مان هيترو هيترو روز پڙهندو آهيان. پڙهي ڪري اسان جڏهن پڙهڻ تائين ٿياسين اها شڪتي اسان جي اندر ۾ وئي نه ڇڙو پڙهي ڪري اسان اها اورجا وٺي نه سگهياسين اها انرجي اندر ۾ پائي نه سگهياسين. انهي ڪري جڏهن انرجي اندر ۾ نه آئي اها صرف پڙهڻ ٻڌڻ ۽ ڳالهائڻ تائين رهجي وئي ته بس پوء هوا ۾ اڏامي وئي. تان جو اڃا جيڪو پڙهيوسي جيڪو ٻڌوسي ۽ جنهن ڪجهه چيو ته پوء پنهنجو پاڻ کي چڱو سمجهي ڪري ويهي رهياسي ۽ ٻين سڀني کي غلط چوڻ شروع ڪري ڇڏيوسي. ڀئي ٻئي جي پوڄا به غلط، ٻئي جو اٿي ويٺي به غلط، ٻئي جو پاٺ به غلط، ٻئي جو پڙهڻ به غلط، هن جو پنٿ به غلط، هن جو طريقو به غلط، هن جو ڌرم به غلط، تان جو بجاء ان جي چڱائي کڻڻ تي ٻين کي غلط سمجهي ڪري پنهنجو پاڻ کي اهنڪار وڏائي يا ساڙ ساڙي ۾ وڌائي ڇڏيوسين، جنهن کي غلط چيوسين ان سان ساڙ پيدا ٿيو، ان سان دويش ڀاء پيدا ٿيو. ان جي لاء غلط ڀاونائون اٿيون ۽ توهان جو اندر اڃا پنهنجو خراب ڪندا وياسين. سڀ ڪجهه الٽو ٿيندو ويو. ڇاڪاڻ ته مالڪ جي رحمت اندر ۾ نه ورتيسين پر پنهنجي اهنڪار کي وڌائي ڇڏيوسين، پنهنجي وڏائي کي وڌائي ڇڏيوسين. پنهنجي سوچ الٽي ڪري ڇڏي، پنهنجو پاڻ کي سياڻا، سمجهدار، ٻڌيوان، ڌرماتما، پنهنجو پاڻ کي چڱا سمجهي ڪري ويهي رهياسين ۽ جنهن ڏينهن پاڻ کي چڱو سمجهون ٻين کي غلط سمجهون ته پوء ان جو غلطي بس بس جيڪو آهي ئي غلط ان جو ڇا گڻ کڻنداسين ان کي ڪهڙو چڱائي ڪنداسين. تان جو گلا جا گهانگها بڻجي وياسين. تان جو ساڙ، حسد، ڪروڌ ۽ جلن ۾ اچي وياسين ڀئي هو ڇو وڌيو مان ڇو نه وڌيم. ۽ پوء مندرن ۾ پنٿن ۾ هر چيز کي نالو انهن جو من ماني پنهنجي، نالو انهن جو ڪروڌ پنهنجو، نالو انهن جو بدلو پنهنجو، نالو انهن جو ساڙ پنهنجو، نالو انهن جو هڪ ٻئي ۾ درگڻ ڏسڻ پنهنجا. پنهنجو سڀ هڪ ٻئي کي غلط خراب سمجهي ڪري ويهي رهياسين. بس هر ڪو پنهنجو پاڻ کي چڱو سمجهي ڪري ويهي رهيو ۽ جڏهن پاڻ کي چڱو سمجهندو ته ٻين کي غلط سمجهندو اسان گلا جا گهانگها بڻجي وياسين. اسان ساڙ ۽ ڪروڌ سان ڀرجي وياسين. پوء جنهن اسان جو نالو به کنيو تون ٿورو غلط آ پوء هڪدم جهڳڙو شروع ٿي ويو. انهي ڪري هر ماحول ۾، گهر ۾، معاشري ۾، مندر ۾، ڌرم ۾، پنٿ ۾، سڀ ۾ ٻيائي ۽ دويت ڀاء ايندو ويو. ڇاڪاڻ ته اها انرجي اسان اندر ۾ ورتي سي ڪونه. اهو ڌيان، سمرن، سواس سواس جو جاپ اسان انهي سچي سائين جو ڪيو سي ڪونه. اسان صرف بس ٿورو ٻڌوسين پڙهيوسين سڀ ڪجهه سمجهي ڪري ويهي رهياسين. انهي ڪري اسان شاريرڪ طور تي وڌياسين، پنهنجو پاڻ کي طاقت ڏيکائيسين، ٻئي کي نيچو ڏيکايوسين ۽ جيترو نيچو ڏيکايوسين اوترو پنهنجو من کي خراب ڪيوسين ۽ سڀ ڪجهه انهي هاٿي وانگر مد مست ٿي ڪري سڀ ويهي رهياسين. ۽ پنهنجا دشمن پاڻ بڻجي وياسين ۽ پوء جڏهن اسان اها شڪتي، انرجي، ورتي سي ڪونه جيڪا اسان کي ميموري، سمجهه، ٻڌي وڌائي. انهي ڪري جيڪو پڙهيو سي، جيڪو ٻڌو سي، اهو ياد به ڪونه رهيو. اهو اسان کي ياد به ڪونه رهيو ته انهي اسان کي چيو ڇا، سمجهايو ڇا، پڙهيو سي ڇا، ٻڌو سي ڇا. ان جي چڱائي ۽ بهتري به ياد ڪونه رهي. ان جي نالي تي غلط چيزون اٿڻ شروع ٿي ويون. غلط ڪرڻ شروع ٿي وياسين. توهان جو جي نالي تي جنهن اسان کي سنديش ڏنو ته چڱا ٿيو، بهتر ٿيو، سمرن ڪيو، جاپ ڪيو، سڀ سان ڀلائي ڪيو، سڀ سان جڏهن پڙهنداسين ته سڀ چيزون اسان کي چڱيون ملنديون. پر اسان کي ياد هڪ لفظ به ڪونه رهيو، ڇاڪاڻ ته اسان کي ميموري نه رهي وئي، ياداشت ئي ختم ٿي وئي. سڀ ڪجهه الٽو ٿي ويو. تنهن جي ڪري نام ڌيان جو مقصد آ اسان پنهنجي من، پنهنجي آتما، پنهنجي ٻڌي، پنهنجي سمجھ، پنهنجي عقل، پنهنجي هوشياري، پنهنجي جاڳرتا، پنهنجي مان مريادا، پنهنجي اخلاق، پنهنجي ڪردار، مالڪ جي رحمت، ان جي آسيس، ان جي ڪرپا، نيچر جي چڱائي سڀ کي اندر ۾ ڀرون. اهي گڻ، اهي اخلاق، اسان جو بهتر واڻي، بهتر انداز، بهتر ڳالهائڻ سڀ اسان اندر ۾ ڀرون. جيڪڏهن اهي اسان جي جيون ۾ آيا ته پوء اسان بهتر ٿينداسين. اهي سڀ ايندا ته چڱا ٿينداسين. اصل ۾ ڪو به طاقتور جو ڪم هوندو آهي. پوء عام طور بجرنگ بلي کي ياد ڪندا آهن. گهڻن کي عادت هوندي آهي ڀئي انهي وانگر مضبوط اسان کي طاقت وارو ايندو. بجرنگ بلي جو مقصد اهو ته ڀئي هو چوندو آهي بجرنگ بلي ته سڀ ٿيڻ چاهيندا آهن پر حقيقت ۾ چوندو آهي مان کي ڏسو منهنجي ڇاتي کي ته ڏسو مان آهيان ڪيئن. اها ايڪسرسائيز ڪيو، اهڙي نموني هلو، اهڙي نموني جيڪي مان ڪم ڪيا اهي ته ڪيو. انهي وانگر ماڻهن کي طاقتور بڻجو ته سهي، تاڪه توهان چوندؤ ڪري اهو مان ڇا ڪندم. ڪنداسين نه، صرف ان تي رکنداسين ته پوء ڇڙو ڦاسي ڪري ويهي رهنداسين. اهو هڪڙو جوڪ چئون يا ڪجهه به چئون سا هنومان جو هڪڙو پنڊت هو. پوء مندر ۾ روز ڪٿا ڪندو. پوء ويچاري کي جيڪا ٿوري ڀيٽيا هوندي ان حساب سان 4 آنا 8 آنا روپيو نه ڏين، اها هن کي ايندي ته ان ۾ ويچاري جو گهر جو گذارو هلندو. قدرت جي گهر ۾ هئي شانتي، شادي هئي ته شادي هئي ته اچي ڪري پوء ڀڳوان رام جو مندر هو ان جي اڳو بيٺو. چيائين، سائين هاڻي بس آسيس ڪر، باقي شادي ۾ جيڪو آهي 1000 رپيا کپندا آهن. منهنجي شادي سک سان ٿيندي سو باقي ڪهڙي نموني 1000 رپيو ڏي. ته جيئن هو ارداس ڪري نڪتو، هاڻي روز ويچارو شيوا ڪري هي ڪري، قدرتي ان جي مٿو وري هڪڙو سيٺ آيو، اهو به مندر ۾ مٿو ٽيڪڻ آيو. ته سيٺ جيئن مٿو ٽيڪي پيو ته ايتري ۾ ڀڳوان رام هنومان کي چيو، هن کي آواز ٻڌي ته هنومان پٽ جيڪو آهي ته هي پنڊت آيو گهر ۾ شادي اٿس، هن کي 1000 رپيا کپندا آهن، پوء هن کي جيڪو آهي ته 1000 جو بندوبست ڪري ڏي. چي ها سائين. چي پوء جيڪو آهي نه ٻئي ڏينهن جيڪو آهي هن کي 1000 جو بندوبست ڪري ڏي. چيس بس ٻئي ڏينهن ايتري ڀيٽا رکيندومانس جنهن کي 1000 رپيو اچي ويندو، شادي سک سان ٿي ويندس. ته رام چيس ٺيڪ آهي پٽ. ۽ سيٺ جيئن ٻڌو، هاڻي هن ويچاري کي ته روپيا ٻه روز مشڪل سان ايندا. سيٺ چيو هن کي جيڪا ڀيٽا ملندي اها ملندي ٻئي ڏينهن 1000. انهي ڪري هن کي 1000 جي شادي ائين ٿي ويندي اهو ايڏو ڇا ڪندو، اهو ته مان ڪمايان، هن کي ڪمائي پنهنجي جو خيال ڪاروباري ماڻهو هو، پنهنجو بزنس ياد آيس، سڌو پنڊت ڏي ويو. چوندا پنڊت گهڻي جيڪا ڀيٽيا پوندي، مون چيس يار روپيو بابا کي مشڪل سان پوندي آهي، گهر گذارو ٿيندو آهي. چي جيڪڏهن تون ٻيڙي جو بس ٺيڪو ڪري ته ڀيٽيا جيڪا پوي سڄي منهنجي 500 مان توکي ڏيندم. ته هن ئي 500 ٻڌا ويچاري ڪڏهن ڏٺا به ڪونه. چيس ٺيڪ آهي 500 ۾ ٻيڙي جي ڀيٽيا جيڪا پوي تون کڻجانء 500 مان کي ڏجانء. ان سان ٺاهه پاهه ڪئي. ته هن چيس ٺيڪ آهي هاڻي پنڊت چيائين هو جيڪو سيٺ ايندو پنڊت ڪٿا ڪندو پڇاڙي ۾ پهچندو سو ڪٿا ڪو اڃا پنڊت به نه پهتو ته هي 2 ڪلاڪ اڳ اچي مندر ۾ ويهي رهيو ڀئي ڀيٽيا ڪنهن مهل به شروع ٿي وڃي. اسان چيس پنڊت ايندو ڪنهن مهل ڪجهه رکي 2 ڪلاڪ اڳ اچي ڪري ويهي رهيو. ۽ جيئن پنڊت آيو جيڪي ماڻهو ايندا ويچارا سڀئي آيا سڀني جيڪو هٿ. ڪٿا ٻڌي ويٺا اٿيا سڀني جيڪا ڀيٽا هئي، ڪنهن پئسي، ڪنهن پنج پئسي، ڪنهن هٿ جيئن رکيا ته ساڳيو روپيو ٻه جيڪي ايندا اهي ئي آيا، وڌيڪ ته آيو ئي ڪونه. هاڻي سيٺ جو ڌيان ۾ ڪٿا نه هجي، جيڪو ڀيٽا به هجي ته هاڻي هزار اچي به نٿي، معنيٰ 500 ڪاڏي ويا، جيترو ٽائيم گذري پيو ان جو ٽينشن وڌي پيو، ان جي پريشاني وڌي پئي. آخر پريشان ٿيندي ٿيندي ڪٿا پوري ٿي وئي، سڀني موڪلايو. پئسا اهي ساڳو روپيو ٻه جيڪي هيا اهي ئي پيا. سيٺ کي اندر ۾ ساڙ ڪروڌ به رهي ڇا ٿيو. رام جيڪو آهي هنومان ائين بنا چئي رام جا سڀ ڪم ڪندو پيو هوندو آهي. چوڻ کان پوء به جيڪو آهي تنهنجو هزار نه ڏنو اٿئي. اهو ته پهريون دفعو ٿيو آهي ان ڪري هنومان چڱائي نه ڪئي آهي جيڪڏهن رام ڪئي اٿئي. تو هاڻي سڀيئي ويا، هاڻي 500 ته پنڌ ڪٿي ڏيڻا. ڪروڌ ۾ اٿيو، سڀيئي ويا، هي مندر ۾ ويٺو هتيو، سڀيئي تي من نڪتا، هي ڪروڌ ۾ وري مندر ۾ ويو اندر. جيئن ويو سڌو، بس ٻئي ڪنهن ڏي نه تڪي، سڌو هنومان ڏي ويو. چي پاڻ کي ڀڳت چوين تون، ايڏيون ڳالهيون ڪندو آهين، جيڪو رام چئي منهنجي حڪم جي پيروي ڪندو، منهنجا سڀ ڪم ڪندو پيو. اري هن توکي هزار چيو، ڇا ڏنو اٿئي؟ غصي ۾ هنومان ڏي وڃي ٺونشو مارڻ جي ڪئي. جيئن وڃي اندر ۽ هنومان کي گدا اهي سڀني جو هٿ گدا به هٿ جي وچ ۾ ڦاسي پيو. هاڻي هٿ جو نڪري نه، ويچارو ڏاڍو ڪوشش پيو ڪري، نڪريس نه پيو، جڳهه ئي سوڙهي. ايتري ۾ ڀڳوان رام جو آواز وري ٻڌي، چئي پيو هنومان، اهو پنڊت جو جيڪو هزار جو ڪم هو، اڄ وارو جيڪو ٿيو، اهو پورو ٿيو ڇا ٿيو؟ چي ها سائين اڌ ٿيو اٿس، اڌ بس اڃا نه ٿيو اٿس، اهو ڪرايو اٿس. مون چيس ڪيئن؟ چي اڌ سي ٿيا ڪئي آ، بس اڌ ها ڪري ته باقي هٿ ڇڏا. سيٺ چيو وڃ مڙس هزار سڄو باتي آ. سو حقيقت ۾ جڏهن اسان اهو عمل نه ڪندا آهيون پوء وٺڻ جو ڏيڻو پئجي ويندو آهي. آياسي سمجھ، ٻڌي، عقل سڀ کولڻ، مان، مريادا، اخلاق سڀ ڪجھ پائڻ. آياسي جن ۽ ڀوت پنهنجا ڪڍڻ. پر اها اورجا ۽ شڪتي جڏهن نه ورتي ٿي ته پاڻ جن ۽ ڀوت ٿي وياسين، پاڻ ٽينشن ۽ ڊپريشن جا مريض ٿي وياسين، پنهنجو سڀ ڪجهه ابتو ٿي ويو. تنهن جي ڪري اسان انهي انرجي کي پايون، سواس سواس ۾ سمرن ڪيون، مالڪ کي پنهنجي اندر ۾، من ۾، ان جي گڻن کي، اخلاق کي، ڪردار کي اندر ۾ ويهاريون. پنهنجو پاڻ کي انهي شڪتي سان ڀريو. پنهنجو پاڻ ۾ شير جي چال وارا گڻ اندر ۾ ڀريو. شير جي شانتي وارو گڻ پنهنجي اندر ۾ ڀريو. جيترو ملي اوترا شانت ٿيو. جيترو ملي اوترو سڪون ۾ اچو. جيترو ملي ان کي بهتري سان پايون. اوترو پنهنجي جيون کي خوشي سان گذاريو ته مالڪ جي ايتري ئي رحمت ٿي. پر اسان شير جي گڻن جي بجاء جڏهن هاٿي وارا گڻ ورتائون، جيترو ملي اوترو اڃا مست ٿيندا آهيون. غلط هلڻ، غلط چلڻ، غلط کاڌا، غلط پاسي وڃڻ، غلط سوچ، ڪنهن جي لاهي رکڻ، ڪنهن جي غلط ڪرڻ. ۽ هاٿي جيئن پهريون مالڪ کي ماريندو آ، اسان به مالڪ کي پنهنجي اندر کي پهريون ماري ڇڏينداسين. تنهن جي ڪري شاريرڪ ٻل ڏانهن اسان مانسڪ ٻل گهڻو وڌايون. مانسڪ ٻل وڌيو ته پوء جيڪڏهن شرير ڪمزور به هجي پر will power يا دلي طاقت هجي اسان ڪجهه به ڪري سگهندا آهيون. پر جيڪڏهن شرير جيڏو به هجي پر will power يا دلي طاقت يا اها سمجهه نه هجي ته اسان ڪجهه نه ڪري سگهنداسين. تنهن جي ڪري will power اسان کي هميشه سچائي، بهتري، پوترتائي سان ايندو آهي. چڱائي، گڻن ۽ اخلاق سان ايندو آهي. جيترو اخلاق، ڪردار، چڱائي، بهتري هوندي، اوترو اسان چڱا ٿينداسين، اوتري طاقت وڌندي، اوتري سمجهه ٻڌي وڌندي، اوترو اسان کي شانتي ملندي، جيڪو هوندو ان منجهان سک وٺي سگهنداسين. عام طور ڏسندا آهيون جيترو قدرت جو ڏنو هوندو آهي، جيترو مالڪ جي رحمت هوندي آهي، جيترو هوندو آهي، پر ان منجهان سک نه وٺي سگهندا آهيون، گهڻي جي چڪر ۾ ان جو سک به نه وٺي سگهندا آهيون، ان جو آنند به نه وٺي سگهندا آهيون. جيڪڏهن خرچي ته به آهيون ته پوء به غلط ڪم ۾، غلط پاسي، غلط کاڌي، غلط ويچار ڪندي. تنهن جي ڪري نام ڌيان جو مقصد آهي سمجهه، ٻڌي، عقل، شڪتي، will power, ياداشت، ڪردار، اخلاق، چڱائي، گڻ، اميري، بردباري. جڏهن گڻ، اخلاق، هلي چلي چڱي هوندي، جيڪو ڪاروبار ڪنداسين، اندر ۾ جيتري مالڪ جي رحمت ملندي ويندي، اسان هر چيز ۾ وڌڻ شروع ٿي وينداسين، هر چيز ۾ بهتري ٿيندي ويندي. سانسارڪ طور به اسان امير هونداسين ۽ اڌياتمڪ يا اسپريچوئل طور به اسان امير هونداسين. اسان جيترا ٻاهر خوش هونداسين اوترا اندر خوش هونداسين، جيترا اندر بهتر هونداسين اوترا ٻاهر بهتر هونداسين. جيترو اسان اندر جو آنند وٺي سگهنداسين اوترو ٻاهريون سک وٺي سگهنداسين. ۽ اسان جڏهن اندر جو آنند يا اها آتمڪ يا پنهنجي اندر جي شڪتي نه ورتي ته ڏسندا آهيون ته ٻاهر اسان کي ڪيترو گهڻو ڪجهه آهي، پنهنجي کائڻ کان سڀ کان وڌيڪ آهي، سڀ کي وڌيڪ آهي، هر ڪنهن وٽ سڀ ڪجهه آهي پر شانتي ڪونهي، سڪون ڪونهي. هوندي سوندي ائين لڳندو آهي اسان وٽ ڪجهه به ڪونهي. هوندي سوندي سک ائين لڳندو آهي آهي ڇا؟ سڀ تنگ ويٺا آهيون پنهنجي گهرن مان، پنهنجي پريوار مان، پنهنجي رشتن مان، پنهنجي ناتن مان، پنهنجي دوستن مان، پنهنجي ساٿين مان، پنهنجي سنسار مان. انهي ڪري اسان هر هڪ کي ڏسنداسين پنهنجي گهر ۾ پاڻ کي ڏسون جيترو مالڪ اسان کي ڏنو آهي جهڙو ڪيو آهي انهي اسان کي انسان بڻايو آهي. اسان ڪيترا دفعا ان جو شڪر ڪيو آهي ته مالڪ تنهنجي رحمت تون اسان کي چڱو ڪيو، بهتر ڪيو، انسان بڻايئي، سک ڏنئي، بهتر ڪيئي. يا اسان پنهنجو پاڻ کي پڇون ان کان وڌيڪ اسان ڪيترو دفعا پاڻ کي ڪوسيو آهي، پنهنجو پاڻ کي پٽيو آهي، پنهنجو پاڻ کي موت کي سڏيو آهي. اهڙي زندگي اجائي آهي، اهڙي پنهنجو حرام ٿيو، اسان جو هي ٿيو. ڪيترو دفعو پاڻ کي پڇيو آهي، ڀئي پڇيو آهي، ڀئي ان کان مران، جان ڇٽي، وڃان، ڇا ڪيان، الائي ڇا ڇا ڪيو آهي. اسان پاڻ کي آسيسائون مالڪ جو شڪر گهڻو ڪيو آ يا پنهنجو پٽيو پاڻ کي گهڻو آ يا پنهنجو پاڻ کي ڪوسيو گهڻو آ اسان سڀ پنهنجو پاڻ کان پڇو. جيڪڏهن اسان ڪوسيو آ پنهنجو پاڻ کي پٽيو آ ته پوء شايد اسان اندر جي شانتي نه وٺي سگهيون. اسان اهو سک نه وٺي سگهيون انهي مالڪ جي رحمت کي پائي نه سگهيون. پر جيڪڏهن اها رحمت اسان ورتي سي، اسان جو نام، ڌيان، سمرن، اورجا، شڪتي مالڪ جي رحمت کي اندر ۾ ويهاريو سي ته پوء اسان پنهنجو پاڻ کي ڪوسينداسين ڪڏهن ڪونه، هميشه مالڪ جي آسيس ۽ رحمت کي ياد ڪنداسين، ان جي ڪرپا ۽ ڪروڻا کي ياد ڪنداسين، ان سچي سائين جي مالڪ جي رحمت کي ياد ڪنداسين. ان جي ڪري اسان ان سچي سائين جي دامن ۾ ايندا آهيون. انهي ڪري ان جي رحمت ۾ ايندا آهيون. انهي ڪري ان جي آسيس ۾ ايندا آهيون. جڏهن ان جي آسيس ۾ آياسين، ان جي وچنن تي عمل ڪيوسين، جنهن ان چيو. ڀئي ڀڳت صاحب آيو، گهر ۾ داڻا به ڪونه. پر جڏهن وچنن تي عمل ڪيو، سنسار ۾ ته وڌيو، هن جي عزت مان شان ته وڌي، پر هو جيڪو مانسڪتا طور تي وڌيو، اها هن جي ڪمال جي چيز هئي. هن جيڪو نام ڌيان سچي سائين کي سنڀاليو، ان کي پاتو، اها ڪمال جي چيز هئي. سنسار ۾ هن کي سڀ ڪجهه هيو. گهر، پريوار، ڪاروبار، انهي وقت جي حساب سان فلور مل، دڪان، ان کي سڀ ڪجهه ٿي ويا. پر مانسڪتا طور تي هن ٻڌي، سمجهه، عقل سان ڪيترو وڌيو. هن جي ايتري هئي مالڪ جي ياد ۾ جيڪو هر چيز ۾ راضي رهڻ ڪهڙي وڏي ڳالهه هئي. جڏهن مانجهند دادو جو سيٺ منائڻ آيو، ان کي موڪليو ۾ پئي طور تي منائڻ آيو ته پهريون دفعو آيو، ڀڳت صاحب ان کي ڏٺو به ڪونه هو. جڏهن هو پهتو ته ڏيڍ صاحب وڏين تي ڪم پئي هليو ته ڀڳت صاحب سران پئي کنيون، تغاري پئي کنئي ته اتي شيوا پئي ڪئي. توني اچڻ سان پڇيو ته مون کي هڪڙي کان پڇيائين ڀئي جيڪي ڪم ڪندا کڙا مون کي ڀڳت صاحب ڪنور رام صاحب سان ملڻو آهي سو ڪاٿي ايندي آهي ڪيئن ايندا تنهنجو جيڪو سامهون تغاري کڻندو کڙو آهي نه اهو آهي ته هن کي چڙهي وئي چي معنيٰ جيڪو مهمان اچي توهان سان ائين ڪندا ان سان مذاق ڪندا جيڪو مهمان اچي ان سان غلط ويوهار ڪندا. مون چيو بلڪل اڇا جو مان توکي ٻڌايو هو سامهون تغاري کئي کڙو آهي اهو آهي. چي ايڏو جو نالو شان مان ايڏو وڏو سنت سو تان ائين ڪندا پيا هو. ان کي ڏاڍو ڪروڌ آيو ان کي دٻ ڪڍي. وري ٻئي ڪو پڇي ته ڀڳت صاحب سائين ڪنور رام صاحب سان مون کي ملڻو آهي، تنهن جي ڪري اهي ڪنهن مهل ايندا يا ڪاٿي آهن؟ تون چيس، اهو جيڪو سامهون تغاري کڻي ٿو، جيڪو وڃي ٿو تغاري کڻي، اهو آهي. ته هن کي اڃا به چيو، ڀلا توهان سڀ هي ته هڪ جهڙا آهيو ڇا؟ ڪنهن مهمان جو قدر به ڪونه اٿو. وري ان سان به بگڙيو. هاڻي جي ٻئي کي جو پڇان، چي ان کان پڇان ٿو، تنهنجو منهن ته صفا ائين پيو آيو ڀڳي صاحب ڏي. ان کان پڇي، مون کي سائين ڪنور رام صاحب سان ملڻو آهي، سو اهو ڪر. هاڻي انهي سامهون سمجهو پئي ته جيڪو آهي تنهنجو منهن هتان خراب ٿيندو، ڪروڌ ۾ ڀربو. ان کي هن چيو، ڪجهه چئي نه پوء تان ائين ڪيو ته هاڻي آيا آهيو، اڳي ڪڏهن آيا آهيو؟ چئي نه. ڀڳي صاحب ان کي پيار سان ڳالهايو، چئي نه پڇي تان مٿي ڏيڍ صاحب تي ويو، جيستائين مٿو ٽيڪو. پاڻي وغيره پيئو، جل پان ڪيو، پوء جيئن ايندو بس پوء اتي توهان سان ملندو اچي جيڪو به آهي بس جيئن اتي بس توهان سان ملڻ جو اتي تنهن چيو ٺيڪ آهي. هڪڙي ماڻهو کي چڱو جواب ڏنو به سهي ۽ هي جيئن ويو مٿي ويٺو، مٿو ٽيڪي انتظار ڪئي، ڀڳت صاحب جي شيوا ڪري اچي ڪري ويٺس. چيس چئو ته ائين چيس، چي مان کي سائين ڪنور رام چيو اهو ته مان آهيان، منهنجو نالو ڪنور رام سچي سائين تو يڪو ته ڪيس پيو. چي توهان جو ايڏو نالو شان مان، مان سمجهيو پيو ايڏا گديون ٺهيل هونديون ائين ويٺا هوندا وي توهان الائي ڇا ڇا هوندا وي توهان هتي تغاري کڻندا. مون چيو نه جيڪو ئي مان آهيان، جيڪو شان مان عزت آواز جيڪو به آهي اهو جنهن جي ڪري آهي، مان ته ان جيڪو به اٿم، منهنجو پنهنجو ته ڪجهه آهي ڪونه، جنهن جي ڪري آهي اهو ته ان جو ئي آهي. سو حقيقت ۾ وري ٻي جڳهه تي ويو، اتي ان جي ايتري تعريف ڪيون، ڀڳت صاحب هي ڪيو، هي ڪيو، تان جو انهي وقت جو گورنر جڏهن ان کي لونگي ڏئي پيو، تڏهن به ان ڏيڍ صاحب تي چاڙهي ڏني، منهنجو آهي نه انهي مالڪ جي آهي ته ان جي آهي، منهنجو ڇا آهي؟ ته جڏهن اسان جي مانسڪتا، دماغي توازن صحيح هوندو آهي، بهتر هوندو آهي، سوچ انهي مالڪ جي هوندي آهي ته پوء نه گلا ستائي سگهندي آهي نه تعريف وڏائي ڏئي سگهندي آهي. پوء اسان پنهنجو پاڻ کي سنڀالي ڪري هلندا آهيون، مالڪ جي رحمت کي ٻنهي پاسي ياد رکندا آهيون، ان جي آسيس کي ٻنهي پاسي ياد رکندا آهيون. عام جيون ۾ جڏهن اسان کي ڪوئي صحيح چوندو آهي، ڪوئي گهٽ چوندو آهي، تڏهن به ڪروڌ ۾ ڀرجي سامهون واري کي ساڙي رکندا آهيون يا پنهنجو پاڻ کي. جيڪڏهن ڪو تعريف ڪندو آهي ته ايترو ڀونء ٿي ويندا آهيون جو ٻئي ڪنهن کي سمجهندا به ڪجهه ڪونه آهيون. ٻنهي حالتن ۾ پاڻ کي وڃائي ويهندا آهيون. پر حقيقت ۾ جڏهن سمجهه ٻڌي هوندي آهي ته ٻنهي پاسي سمجهداري هوندي آهي. تعريف به اسان کي هلائي نه سگهندي آهي. ۽ ڪوئي چوي اهو به هلائي نه سگهندو آهي. ان جو ڪارڻ اسان سواس سواس ۾ سمرن ڪرڻ. ۽ جڏهن سواس سواس ۾ سمرن ڪنداسين، اسان کي ياد رکڻ کپي انهي وقت صاف سٿرا ٿي ڪري ويهون. هٿ منهن ڌوئي، سنان ڪري، ڪپڙا پائي، ڪپڙا پائڻ هٿ منهن ڌوئڻ جو مقصد آ يعني اسان پنهنجي اندر کي صاف سٿرو ڪري رکون، ان مان جي ساڙ، جلن، ڪروڌ نه هجي، اندر جا گدلا نه هجون. جيڪڏهن اندر ۾ هلچل هوندي، اندر ۾ خرابي هوندي ته اسان ڇا پائي سگهنداسين، ٻاهرو ٻاهرو سڀ ڪجهه هليو ويندو. جيڪو اسان کي مندر ۾، ڌام تي، سچي سائين جي جڳهه تي، ٻين جڳهه تي جيڪو بهتر ٿي ڪري ويهارڻ سيکاريو ويندو آهي، صاف سٿرو ٿي اچڻ سيکاريو ويندو آهي، ان جو مقصد آهي پنهنجي اندر کي صاف سٿرو ڪري اچو، شانت ڪري اچو. جيترو اسان جو اندر شانت هوندو، جيترو سڪون ۾ هوندو، اوترو اسان پائينداسين، اوترو اسان جو چهرو کلندو، اوترو اسان مهڪنداسين، اوترو ٻهڪنداسين. ڇاڪاڻ نام، ڌيان، ايڪاگرتا اسان کي پنهنجو چهرو ڏيکاريندي آهي ۽ پنهنجو چهرو ڪڏهن به وهندڙ پاڻي ۾ ڏسڻ ۾ ڪونه ايندو. پنهنجو چهرو هميشه شانت پاڻي ۾ ڏسڻ ۾ ايندو آهي. جيترو پاڻي شانت هوندو اوترو پنهنجو چهرو ايندو. اسان ۾ جيتري ايڪاگرتا هوندي، جيتري شانتي هوندي، اوترو پنهنجو پاڻ جو چهرو ٻهڪائي سگهنداسين، مهڪائي سگهنداسين، بهتر ڪري سگهنداسين. سو اسان سواس سواس ۾ سمرن ڪيون. تنهن جي ڪري نام ڌيان جو مقصد آهي جتان اسان شروع ڪئي سين. ڌيان انهي مالڪ جي ياد، ان جي پوترتائي، ان جي چڱائي، ان جا گڻ، ان جا اخلاق، ان جا ڪردار ۽ اهي صاحب تڏهن ايندا جڏهن انهي مالڪ جي رحمت ۽ شڪتي انهي سچي سائين جي رحمت اسان اندر ۾ پائينداسين. يعني سواس ۾ وري نام جو جاپ هوندو ته جيڪو ئي سواس کڻنداسين ايترو شڌ ۽ پوتر ٿي ڪري ايندو. جو اسان جي پوري جيون کي ئي شڌ ڪري ڇڏيندو ۽ اسان ايترو اندر ۾ شڪتي، رحمت، آڪسيجن سان ايترو ڀرجي وينداسين جو سڀ ڪجهه بهتر ٿيندو ۽ اسان جون سڀ مندايون غلطيون ٻاهر ٿي وينديون سواس ڇڏڻ سان ۽ اسان سڀ ڪجهه چمڪي ڪري مالڪ جي رحمت ۾ ويهڻ جي قابل بڻجي وينداسين ان جي آسيس کي پائي سگهنداسين. سو اڄ. جنهن پيار ڀري گهڙين ۾ اسان سڀ گڏ ٿيا آهيون. جيتري مالڪ اسان کي سمجهه، ٻڌي، عقل، ڏاهپ، پڙهائي لکائي، سک، سمرڌي، خوشي، خوشحالي، روشنيون سڀ ڪجهه بهتر ٿئي. اسان اوترو مالڪ جي رحمت سان پنهنجي اندر کي روشن ڪيون، پنهنجي ٻڌي ۽ سمجهه کي بهتر ڪيون ۽ اسان ڪڏهن به پڙهيا لکيا ابتا نه بڻجي وڃون پر جيترو مالڪ سمجهه ڏيندي آهي اوترو سبتا بڻجي وڃون، اوترو اسان سمجهه، ٻڌي، اخلاق، ڪردار سان ڀرون. سولي سچي سائين در اها ئي ارداس ته پاڻ سڀني کي اهڙي سمت، رحمت، آسيس، همت بخشي جو سدائين پنهنجو پاڻ کي سنواريندا هلون ۽ ان مالڪ کي چرنن ۾ ڀيٽ ڪيون جيئن اسان ان جي رحمت جا پاتر بڻجندا رهون. سو سڀ ملي ڪري ان سچي سائين کان نام، ڌيان، رحمت جي آسيس گهرون. جنهن جي نام ڌيان سان اسان جو اندر سدائين اجول ۽ روشن رهي، اسان جي ٻڌي، مان، مريادا، سمرن شڪتي، ياداشت، ساڃهه سڀ ڪجهه بهتر ٿئي، سو سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي هلندڙ شهنشاهه ستگرو سائين سترامداس صاحب جن جي 111 سالا ورسي اتسو جي پيار ڀري اوسر تي جيڪو صاحب پاڻ گهر گهر، مندر مندر، ڌام اندر سنگت يا سڀ ملي ڪري ڪٿي ڪٿي هر هڪ کي ملهائي رهيو آهي سو سڀني کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد شڀ ڪامنائون واڌايون سچو سترام سچو سترام سچو.